اومدن با تو خداحافظی کردن رفتن مدینه و مکه امشب شما بگو بی بی جان رقیه جان امشب من اومدم تو مدینه تو امشب اگر بقی قسمتم نشده اما جایی نشستم که امام باقر توی حرم بوده کجا نشستم امشب ای خدا ممنونتم من هر شب میگم خدایا من واقعا کجا نشستم یعنی جایی خواهد نشستم که امای ما زیبر اونجا نماز شبش رو نشستم آی برادران جایی نشستم که زین العابدین برو زنجیر بگم من نمیگم مرحاله بزرگ میگه نفسها کردن ما حرم رقیه بریم بر بگردیم من نمیان بگم سیامت بر कैमरा बल्कि करो शाह जी वो पहले उस दिन बत्तियां बंद हो गई सी ना तो सही नहीं फिल्म बनी सी फिल्म बनाओ दोबारा नमाज पढ़ने तो बिल्कुल देख ना पाए अदोवत करो ना पाए अदोवत करिए थोड़ा चक मारो शायद चक मारो